هلا هلا والله بأحلى فقرة والله. سم كيان حبيبي. عطنا خبز. هذا خبز. طويلة ده، حرب طويلة ده. الله تبارك الله. ايش فيه ابو كيان؟ ابو كيان زعلان، ابو كيان. اللي زعلان المفروض ما ياكل. اي والله اللي زعلان ما ياكل، بس هو يزعل وياكل. يزعل وياكل هو. اي والله. يلا اعلمك بعدين ولا اسكت. في حد منا ويجي فطر هنا. كب عيشك. كب عيشك. صحيح صحيت من النوم وجيت فطرت المطعم. عشان كذا زعلان. والله مشكلة. فول ابو ابراهيم. عطهم النوري، عطهم فول، عطونا شكشوكة. عطهم فول النوري. واجد علينا واجد. نسقوا يبي له تنسيق، يبي له. عطهم الفول النوري. جيبوا هنا كبده. عطنا كبده، عطنا فول. بسم الله عليك، بسم الله عليك. برد برد برد. والله العظيم ما تسوي شيء عادل. ما تسوي شيء عادل والله، ما تسوي شيء عادل. موت حبيبي الزعولي، حبيبي الله عليك الزعولي حبيبي. لا المرة زعلان. عطنا العريكة. هلا هلا والله، ما شاء الله تبارك الله. العريكة وكيان. ترى ما في الا واحدة عريكة. ما في امان. يا جماعة عريكة، عريكة يا جماعة، عريكة بالمغش، يعني صاخنة حارة يا جماعة. شو يقول الشاعر؟ شو في عبدوله يتحلطم؟ يبي شاي سم. فوض ما شاء الله. ايش ان عمي ابو علي نزل وزنه شوي. جميل ان شاء الله على لبنان. صباحية مباركة يا باشا. ها؟ صباحية مباركة. والله هالنظاره ذي مو بحلوه عليك يا حماد. شغلوا مرتضى اقول يا عادل تراني احبك. وانا I love you. ها؟ وانا I love you too. اي بس انت دائما اذا اقول لك شيء ما تطوعني. لا والله طاوع. زين يلا عطنا شعرني اشوف شوي. احب من الصبح عاد. شفت هذا ما طوعا شو اقول لك؟ شفت يا الرابع قلت لك شاي ونفطر وابشر. قل والله وعد. نشوف الوعد. خليني نشوف. اقول شيل هالنظاره ذي بس، شيلها يا ابو احمد، شيلها ترى ما شاء الله. ابشر. مو حلوة عليك. ابشر عيونك الحلوين يا ابو ابراهيم. بعد شبكي. الله كريم. الله يسلمك. احنا في الظلوم تحط سود. يلا نكمل. ومثل طالع شوف لابس نظاره وكبوس اللي شوي امريكي بعد مع وجهه. ما شاء الله عليك. شوف هاك شو يساوي بعد ثواني. ما يطبق دوس. ملابسك تقدم في الفندق اللي هنا ولا من برا؟ بعد في فندق في مغسل، ذا مو فندق ذا ليش فيك؟ والله العظيم هذا اللي شو اسمه، هذا اللي يقول ذاك. ها؟ واحد ثاني بالشعر. اي انتبه. واذا قلت لك عطنا شعر ما تعطيني كلمتين وسكتاني. ايه نبي ذاك الشعر الحلو. ما وجهك يا مروق. رب العالمين، نسال الله بصحة وعافيه. يلا الله يوافقك ان شاء الله. هذه ثاني مرة نجي في هالمطعم هذا واشهدكم. ابو علي تذكر هالمطعم ذي ولا ما تذكره؟ حاكيك انا. شنو سمع لك منه حاكيك؟ ها؟ كله اليوم وكان شو المبقعين. ذا عويدل. في حطه في عويد. اقول لك ها؟ ها؟ اقول لك تذكر هالمطعم ما تذكره. ها؟ تذكره؟ مرة نجي فيه. لا تكذب. ثاني مرة مو جيت انت جسم. شوف لا تحكي مع واحد ذكي وفاطن تقعد ثلاث مرات، انت ما تجيت غير وياي. لا يكون بس انت رحال وانا ما ادري. ايه لا تكذب، هذاك تكذب. يلا قام. ها؟ اقول قام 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 مفطر قام ولا؟ ها؟ ايه بعد القاعد. ما شاء الله. قاعدة الاستراتيجية مع الشباب. وخلاص شلونك؟ الله يحييك. حياك الله. يا الله عفوك. اي والله ما ادري شو اسمه الكاكاو. الظاهر انك انت اللي مليني. ليش تمليني؟ قل اسف، قل اسف. ولا تعيده مرة ثانية؟ يلا بنشوف احنا. يا جماعة الخير انا ما فطرت ولا مشتهي افطر، لكن بنجرب عاد. انا جاي، انا قلت لكم جيت مرة ثانية هنا كالفطور بالذات. ما ادري انا صورت ذيك اليوم ما ادري، بس انا اتذكر اني صورت. انا ما عندي نعال، شوف نعال زنوبه، شوفهم. ابيك تروح. ها ابيك تروح وياي تساعدني. بفطر عاد الحين نفطر. انا اقول لك اذا فطرنا وعيالنا خير تجي. ها لا تقولي كذي تطنز علي ابو علي، رجال انا احبك. الله يسامحك يا ابو علي. اقول لك يا ابو ليش تسوي ليش كذا ابو علي؟ ليش؟ رجال كبري تسوي لي كذا الحركات ابو علي قدام الله وخلقه. ها؟ مرة ثانية تحترم نفسك ولا تسوي لي حركات المويه. والله العظيم. المهم محمد علي. ها محمد علي شد عليه تل كبوس بقوة. ما يسويها والله، سواها والله سواها. وهذا المشاهدين اسمه. تبي فلوس بعطيك فلوس تجي وياي. تبي اعطيك قيمة الاجرة، اعطيك قيمة الاجرة. تبيني اعزمك اعزمك. التفت علي يا ابو علي. اليوم عدتني وضحكت علي. لا حرام عليك يا ابو علي. اقول يا ابو علي انا احبك واعزك. تعال. انك تحبني ليه؟ ما قلت تفطر وياي. اي قلت بفطر وياك، بس انا فطرت عاد زعتر وكلت كل شيء يا ابو علي. المهم تجي وياي ولا لا؟ خلاص. لا اول متاكد ابو علي؟ متاكد والله. تتاسف يا ابو علي، تتاسف. شوف على هالحين الغوانم ذي تتاسف. هالضروس مكسرة ذا ليه؟ ذا ليه هالكسوس مكسرة ذا ليه؟ اعلمك شلون ازيدهم زيادة الحين. محمد علي لا تتدخل، لا تتدخل. الكسوس مكسرة ذا ليه؟ اعلمك شلون ازيدهم زيادة الحين. محمد علي لا تتدخل، لا تتدخل، لا تتدخل، لا تتدخل. شوف مذيني في الغرفة، مذيني في الغرفة. ها؟ لا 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 ترى بسحبه. شوف اذا فك عليه انا بيسويها، انا بيسويها. سوها. تقول انا ابو علي سمعت، سوها. اذا ما رجعك، اذا ما رجع الحاسة، لما الحاسة رجع كتف بيت يم ام علي. ها؟ يتوب. يتوب. ها؟ لا ما توب، شيء هو يتوب. قام تاسف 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 تاسف. اقول لك تاسف. لا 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 ترى يرنني. يرنك بيخليك تمشي ريوه. بل شوف اذا فيك خير مد يدك. اقسم لك بالله يا ابو ابراهيم ان زهقتني ورنيتك وعد لا خلي عيونك تتجوز. بل يلا سوها، سوها ذني. يلا سوها، سوها، يلا سوها، سوها فيك خير. ما شاء الله ما شاء الله. كبده وشكشوكه ما ادري شو اسمه ذي. لو ماخذينه ومقعدينه. السلام عليكم، اسعد الله صباحكم بكل خير حبايب قلبي، وشلونكم؟ عساكم بخير. شوفوا يا حبايب قلبي، ركزوا ركزوا ركزوا، هذا السكن شفتوه؟ تونا طالعين من البوابة هذه. هذا السكن. وين بنروح نفطر؟ هذا المحل هنا. ليش مشغلين الباص ومشغلين السيارات ليش؟ عشان نوصل بسرعة. اوه okay، عشان توصلون بسرعة. ها؟ شلون؟ انا الصبح فاطر فيه. طيب قول يا ابو علي. شلون قلت؟ قال انا حق مريضي. شلون انا قال في الليل انا بفطر هنا. مخلينا نشغل السيارات وهذا هو هنا. شو دخلنا فيهم؟ خلينا ساعتين نجهز وشدينا. درنا عنهم والله العظيم. قلة قلة كم لنا؟ ابو علي غريب انت. لا ابو علي لا، اخطات صراحة. اقول ايه احنا لتك على فهمك. والله يا الربع الفطور شلون مشغلين سيارات اجل ماشي والله العظيم قريب. دقيقتين ما ايش تبي يجرب؟ ما ادري اقسم بالله، قلت له بيجرب الحب والله العظيم. ايش قال لك؟ ايش قال لك؟ ما دريت انه مال ضروس والله. لا صدق الحب. تبي يجرب الحب. الحب يبي له ضروس. يبي له ضروس، عم ابو علي ما في ضروس.